في تضليل يا ولدي، اقفوا ضد التقسيم، ردوا بالكم والتقسيم. ضيعوا ليبيا من يديكم، راكم قوة في الوطن العربي، ليبيا رانا معملين عليها. انتوما الشباب مش تعمل في تونس، لا ترك غادي تقاوم انت تو. قومي. هم مضروب. هذا قوي قوي، شيء قوي، مشروع قوي. معاكم معاكم. مفتاح شق الاوسط، سوريا مفتاح شق الاوسط، مفتاح العالم، مفتاح العالم الكل. مفتاح شق الاوسط. روسيا تدافع عليها خاطر مصالحها، مش على خاطر عيون بشار. واحد وواحد تعزي كله مع الرئيس. ان شاء الله المشروع ينهزم في سوريا ويرتد على اللي فيه دومينو. خسارة يا عرب، خسارة يا عرب، شوفوا في لبنان يا عرب. ونهزموا، انقلب السحر على الساحر. فلسطين هي محتلة لغاية توا، مين يتكلم على فلسطين؟ فلسطين حقوق فلسطينية وارض فلسطينيين، مين يدوي عليها فلسطين؟ هو اليوم حتى تصريحات المانيا معناها.